يعني بوزار كان دافر كساري كي يروح هذا ولي هذا كونفيرونس سور لي لونغ اوتوكتون وكندا ولا هذا في شيء لون فيكشن فينالمون دمار على خاطر رشيد بويدا ولا في يوث تمثلت يعني في الشغل بس اللي حاله لوانا كنا كيف يمي لوديو فيزوال يمكن يستخدموا دافو وكنا هذه محو ثلاث تقليديات نسال كي قال امك يزمر نكوني غنستخدم وكنا العيوت تقليديات فوالا رشيد حبيبي هو يمسليني دينا يمسليني قرزن طاس رشيد القشيش يغران يفهم ويسمى العقليه كي يزرع كي العقليه كي يدير الفلوس فوالا الشيخ اللي والدي تنسي زوج فكاير يقرا عربي سي نورمال اكو سير هذيك كاتر ولا بوت كاتر ماشي ديالها كاين ديال انا الشيخ غنسي برج المختار هذيك ديال سي واضين سي با نو مي صحاب لك شطح لا غنوان تقول ماشي قادر غنوسنك يلا بيه قلت سيباتنا ذا شاوي نهضر ذا شاوي دون بلوس باش تنين اسنين اللي زيدو ابوي de faire cette diversité à faire dominer le nord un CNIR le MAC qui est en train de diviser le pays. C'est comme si eux ils n'ont pas divisé. C'est pour ça سنا واش مثلا على سيدي ولا فاش كنا نهضروا به ماشي ديك الماكينه هذا وكذاك نستخدمن تمازنا فيه البوست ناسين سيناتور sur 48 tu vois la chaque dire tu vas changer d'école non donc il faut repenser وقال كيف غنفهم نقول لك قلنا سيرتيس نتموت الجزائر il faut revoir la copine ça ne marche pas comme ça وأتفهم فيها خاطر دون ساتيت بوتفليقه quand il a eu sa stratégie de mettre en place ces télévisions destructrices de l'identité dans sa tête peut-être des témoins à vie au moins des témoins de 10 ans c'est comme ça qu'il a calculé sa tête 10 ans c'est largement suffisant pour arabiser complètement le peuple ne permettant ni le Coran arabe et Khazaz donc il y a 19 jeunes qui ont fermé les portes بوتفليقه الناس نوصلوا الخدمه على غالب كيفاش كانوا غير شكل بتن الحبس تن شرا زيرنيه وزميره مزيك هذا هو هاي مخلف donc ما تحسبوا pourquoi elles ont disparu c'est à cause des caisses qui sont vides c'est tout أزرف لون سقي قديش نرشد تايلو قصير قديش كرزنا طاس خاطر يروح انه يوث الحاجه تواغي تم قراتك ظنات مورث القبي ثورة تواغي لي تلفزيون يقولك قدشن قدشت ماشي في قبيت قدشت تمستزوار استعرف قدشت اكيكين هذيك ست تقبيت هذيك ست تمازيغ سكالا مدن يقلان دي تمورث داينين سويا ضرب المقران سويا مدنا ثورة رحنا تصار تعرف ثمينا تصار غورس اما دي اللبسة اما سويني تسمنن اما سويني هدرن نحوج مدن ضروحان ذوين يقديش كاينس خاطر يقدنا كوير مدنو كيرا ثورة ادنو غيرت قبيتنا خاطر هي قتسية اما تقول لا غناغ اما دي لي زريويناكيا تقضيه تروح انت الدوغان نقض هي قد نكرت هي الكليه ما تسوى شكي كان هي قد نكرت الدوغاي تسنى غير تقضيه خاطر تساكي اذا نضجاني جوذنا هي قد غنت سي تيغمات خاطر ما تي تيغمات ما تمسيه كاكيا ما تدوكوي ما يقدر شي يوان اما القبيت اما السمازه قد نروح ناون انت كفوسير كليا كي كتسيد قبيتنا تقلت نظن ان شاء الله ما داخل يقدر شاكي ان شاء الله تروح متويم هذه حاجه كازنا طاس تنمي هذا شدينا نكينيا الفايغ ديني غاساكيا جو ريغريت با ميدوسي على كينيا يا النولف نروحوا غنشضاح نكس الخيق مي فايغ ديني بليك يا الوين يفوز يبغى ديسو الدياس هذه واليا رشيد قاسم خاطر c'est une ressource c'est ماشي قرن
القبايل زيك ذا روج يسعى اينو تمني ضاره تفط ارويضني زمر غادي نخدم غراز مني ني مشطاح ني الماسن ني مقرانن خاطر الساقيه يا راي دار تمورثيو يا راي دار زيكني يا راي دار جدوديو يا لو نديني مراتي لي ثالث ثمثاقيني روح ثدا تسلم نهار واحد ثدا سواليم خاطر نكوري اين كيكي سوا شو اكسا فذاقينو اش بيض ربي يغلب الشضح يغلب كلش خاطر ما الا تكسض فاذي ولا غيك زمرضه تروح تشضح. Alors je dirais à tout le monde que chaque fois qu'il y aurait une conférence, je vous promets de faire la diffusion sur les médias sociaux pour que vous puissiez venir dire ce qui vous tient à cœur. خاطر تمازيغ ثاقي تعرق الا قاتي دني استكفل امشي سيقار سعيد سعد سني وفريد داو فريد القرار لو كي تلقى تونس ماشي لا قبايليه القبايل بوكوا اخويس في غزمه احليل عليهم مي بون حتى كي تسوال لا كتبدل الا هو السيري كتبدل سلاق la révolution algérienne كانت سي لا فيديراسيون دو فرونس دي كابيل اي بان نبدل الجوال بارتير ديسي ونبدلو نتبادلو نمشيو كفوس الكوس يا انا نكسب كاع عواقا لي جالوزي لي كوبا اي تو تبادلو اون فا ترافيرسي لا سيتا في نادي وديرو كلشي. Regard TV, ça va être dernier. Regard TV est une chaîne de télévision généraliste privée basée à Alger, mais à Londres, du 22 avril 2012 au 3 août 2015. Là, on fait l'écran pétrole. Ça fait partie des chaînes qui ont disparu. Regard TV était disponible sur satellite Nilsat, bien sûr. Regard TV, la propriété de l'homme d'affaires Hassan Boumaraf Darbeili, le patron de la marque Flash, Flash. Créé en 1989 et spécialisé dans le jus et les boissons gazeuses. Vous imaginez, on essaie des jeux de la télévision. Oh, c'est pas normal. On t'a quitté une maison d'édition. Mais bizarrement, il y a un fou Mohamed Melody, qui est directeur à méditionné, qui a investi dans cette chaîne-là au même titre que Jojo TV. C'est ce qu'elles sont payées. Deuxième chaîne, il investit, il est partenaire de Regard TV. C'est quand pourquoi les noms c'est Jojo, regarde. Le 6 août 2015, apparition de Jazeera TV, d'Oralavance, Jazeera TV, qui a pris la place de Regard TV quand elle a disparu. Et qu'est-ce le signal, et qu'est-ce le relais, là, les Miracle, tu n'es que même. Donc, disparition de Regard TV et سلير بدي رجل جراتي البيت روح heureusement روح دايما. Pourquoi? Eh bien, crise pétrolière, manque d'argent pour lancer l'idéologie arabo-islamiste. ولاش؟ تكثرت. Nabih Boudjima, c'est lui l'actionnaire qui fait partie des actionnaires de Regard. Il a créé, Nour le patron qui est Boumaraf, il a créé Regard News à côté. Imagine-toi avec qui? Avec Ifri. Ifri, boisson gazeuse, ou le حال عندك تاع ويليس تي في في تي في اي واحد كيفوسي ولا ريسكوش هذا يعني quelque chose qu'il faut soigner au sein de nos hommes d'affaires. Ifri, c'est celui qui a fait la grande mosquée saoudienne et aux îles au passage. Je vous ai pas les détails hier parce que ça sert à rien. اليوم نشكر مليح لا كونفيرونس كي مسيو بروفيسور رشيد بقنان نتمنيس غادي يكون مليح ميم طون يهضر سيرتو في يعني انا السيد راني في سورديين لا فالور سورديين تسنخدم مع الزداد سيتادير لا ديفيرونس مي يخدم حاجه كارثه ان شاء الله غادي يكمل غادي يساوي وغادي يكمل هذه لي كونفيرونس ان شاء الله تمنيت ريوسي واحد الساكن مليح الميرسي شوف الاول الساكن وساد نحضر سراي رشيد علو قاسي كاينه كذا سلواي السلطه سيسيكا كاخام نيفوس قبايلي نفرح عطاس خاطر يفكايا تمغليه يلان كان مرام متغاليث
نبدا اتصل الشان الساكن يقنغان ثمسة تقبيلي يقنغان راكابيلي نكوني غا نتسافى ما كدينا رشيد عبد القصير الى قان دوكل الى قد نفثي ادنا في تساويلي وكني انا حالبه في مورتنا انا حالبه في تقبيليتنا يعطيكم الصحه. Rachid, c'est une conférence vraiment. Rachid une conférence, un exposé avec des chiffres bien documentés. C'est vraiment intéressant. Les médias, les médias lourds, surtout les télévisions, même la presse écrite, les journaux et tout ça, sur la pensée kabyle, la Kabylie de manière générale, et exposer l'influence, le risque. Donc, il a bien exposé ça. En définitive, il a donné des réponses. Hein? Des questionnements européens, à savoir un peuple qui n'a pas le pouvoir, il subit le pouvoir en politique. Soit tu détiens, tu appliques le pouvoir, tu détiens le pouvoir, tu l'appliques comme tu veux. Le pouvoir algérien, tu le subis, entre autres, et donc il faut aller vers la création d'États. Les peuples amazigh de manière générale, il faut créer des États, il faut prendre le pouvoir, il faut savoir prendre le pouvoir, donc créer des États, avoir le pouvoir et c'est-à-dire s'offrir les moyens de créer les médias, les télévisions, la presse pour sauvegarder et faire épanouir la culture. Mais Rachid, il a été excellent. On y va la prochaine fois. Vraiment, chapeau. الكونفرنس هاكي رشيد ذين الهان الساكوية نذكر الحوايج نزار كلاس اما كنا حنتسوثت سمكتاتا باللي تقبايلي ثاكي باش تسليا الى قصاكيا قبايل سواء التلفزيون سنة سواء الراديو سنة سواء لي جورنال سن اي سحاره بالفلاسن اي كونترين ديال الناس الانفلونس هاكي لي زوتر كولتور نوطامون لا كولتور اورينتال.